برادران عزیز، حقیقتا دوست داشتن به خاطر خدا این بسیار یک دوستی بردوام است. پس سنت همین است، کسی را دوست می‌داری بگو که من تو را دوست می‌دارم. برادر عزیز، به خاطر قد و قامتت نه، به خاطر بچه فلانی و فی نه، به خاطر که تو در فلان کرسی نه، به خاطر که مرا مقصد مبلغ میتی یا که من حسابی تو نان و آب میخورم یا که تو پول داری، به این خاطر نه، به خاطر خدا دوستت می‌دارم. وقتی آدم یک کس اعلام میکنه که به خاطر خدا دوستت می‌دارم، این آدم برادر عزیز همیشه در نسبت او یک باوری بسیار کلانی را پیدا میکند. سلام علیکم برادران عزیز، مرحمت کنید کسانی که دارو برای فیس گرفتن لازم باشه. برادران عزیز، نامش سامیوفان در یک ماه گارانتی تو زکاتی 18 کیلو زیادتر فیس میده. برادرای عزیزی که قرآن خوندن نمیتونید با زبان عربی، اینا با ترجمه تاجیکی و همچنین با حرفای کریلیکی طرز خوندن قرآن. اینا بسم الله الرحمن الرحیم، به نام خداوند بخشنده و مهربان. هم زبان عربی قدی نویسه، هم با زبان کریلیکی طرز خوندنش، هم ترجمهش هست. انا اعطیناک الکوثر وصل لربک وانحر. اینا یکم آیت به درستی که ما تو را کوثر عطا کردیم. یکم آیت. شخصانی که خواهش گذشتن سرحد قزاقستان را از شهر مسکو دارند، برای شما بهترین کمپانی را توصیه می‌دهیم. کمپانی دارای ماشین‌های زمانوی است. شما را آمده از جای زیستتان گرفته به سرحد قزاقستان برده و ساق سلامت با خواست الله آورده میرسانند. در دکومنت‌ها یگان مشکلی باشد خودشان حل می‌کنند. و خوبی کمپانی در این است که برای زنها امکانیت رفتن را داده است. با ماشین‌های مخصوص و راننده زن باشد و از نام شبکه دکتر بختیار گپ زنید برای شما تخفیف کرده می شود. معلومات بیشتر بر رقم های روی اکران بوده تماس بگیرید. الحمدلله و الصلاة و السلام علی رسول الله. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران خیلی عزیز گرامی، اولا از خدای بسیار بسیار مهربان بی‌نهایت پذیر بابا یک کم ترک من را چی بتین دعاگو هستم که خدای مهربان همه شما را، مردم ما و شما را در کدام گوشه و کنار این دولت روسیه قرار داریم، خداوند از جمیع مشکلات ها، سختی ها، بیماری ها الله در حفظ امانش نگه کنه. خداوند همیشه کاراتون را کشایش بده، برار بده، برکت بده و الله را دعاگاه هستم که به هر یک مقصودهای نیکی که از خانه‌تان بیرون شدین و آمدین، خداوند نیت‌های نیکتان و مقصودهای نیکتان حاصل کند و با صحت و سلامت به خاندانتان و به دیارتان، به نزد پدر و مادراتان و رفیقاتان و همنشیناتان خدای مهربان شما را رساند. برادرای خیلی عزیز گرامی، تا چند روز ما در علاهیدگی با برادرها ملاقات ها کردیم، صحبت ها کردیم. اگر هدف ما هم برادر و دستگیری برادرایی که هستند و اینجا آمدن هم یگانه مقصد از ما چی هست؟ مقصد ما همین است که هر یک نفر ما نیازی به نصیحت داریم، همه ما نیاز داریم و گمان من هم همین است که امروز برادرای ما در هر جایی که باشین نیازی به شنیدن معنای یک آیت قرآن است یا حدیث پیغمبر است. همه شما در این نیاز دارید و این خاطر برادران عزیز و گرامی، من یک حدیث پیغمبر معناتون میکنم و دیگر وقتی زیادم نمیگیرم. گفتی شاعر که یک نکته بس است اگر شعور است ورنه چو چراغ پیش کور است.
برای آدم با فهم یک اشارهش برادرها کفایت میکنه. حدیثی که من میخوانم امام بخاری در رقم 3611 آورده است. 3610 هم 3611 هم هر دو یک معنا را میدن. امام مسلم هم آورده است. امام ترمذی فقط با روایت راوی را عبدالله ابن مسعود گرفته است. امام بخاری راویش حضرت علی ابن ابی طالب گرفته است. برادران پیامبرمان از بابی بگیم نشانه های آخر الزمان گفته است. گفته است سیخرج فی آخر الزمان قوم احداث الاسنان سفهاء الاحلام یقولون من قول خیر البریه یقرؤون القرآن لا یجاوز حناجرهم یخرجون من الدین كما يخرج السهم من الرمية فإذا لقيتهم فاقتلوهم فإن في قتلهم أجرا عند الله يوم القيامة. این بود متن حدیث در رقم 3611. برادران عزیز ببینید، زمانی میآید پیامبران میگه برادران زمانی میآید که در آن زمان یک قوم بیرون میشود. چه قوم است؟ قومی هست میگه که بیشتر از جوانها عبارتند. یک قومی که بیشتر در داخل او جوانها هستند. سفهاء الاحلام، اگر چنده که یقولون من قول خیر البریه، وقتی میبینی برآمدشانه و وقتی که معنای آیت میکنن و وقتی قرآن میخونن چقدر میگه زیبا هست، لیکن سفهاء الاحلام، لیکن به عقل. برادر عزیز خوب اهمیت این سخن پیامبر مونه. شما میتونید برید در رقم‌های حدیث کافتکاو کنید خودتون ببینید. شما من آدرسش برای شما دادم. به نهایت میگه به مغزن، به اندیشن. خب فقط بگیم گفتی همین بعضی چیزا ما یک تاچکه را میبینن، تمام دیگر گیردی او را نمیبینن. در دام چی میگه؟ یقرؤون القرآن لا یجاوز حناجرهم. قرآن میخوانن لیکن الله قرآن خواندگی اونها را قبول نداره. یخرجون من الدین کما یخرج السهم من الرمیه. این طایفه را که من میگم میگه پیامبر، اینا از دین چنان خارج میشوند، چنان بدین میشوند که چگونه که تیر از کمان، چه تیر از کمان باید سرعت بیرون میشود، اینها گو از دین همچنان بیرون میشود. در اخیر حدیث برادران بین فاذا لقیتهم فاقتلوهم، در کجایی که اینها را یافتین اینها را نابود چون کنید. فإن فی قتلهم اجرا عند الله یوم القیامه. نابود کردن اینها پاداش دارد پیش پروردگار. همین حدیث جناب علی رضی الله عنه برای خود استدلال کرد و زمان همون قوم برآمد از داخل خودش، همون قوم خوارجی که میگیم برآمد، حضرت علی همه را نابود کرد، کشت. ببینید حتی میدونید که وقتی میگم مسجد چون آمدن در آمدن مثل آواز زنبور قرآن خیلی بنگست دارد، همه قرآن میخونن. پیشانی ها حتی میگه اثر سجده داشتن. ولی برادران اعتقاد دیگر بود. تصور کنید که جناب علی رضی الله عنه را که ای برادران 10 یار بهشتی بود، از 10 یار بهشتی داماد پیامبر، محبوب ترین داماد، محبوب ترین دخترش در دست پیامبر، در دست حضرت علی، نفری که حتی در بگیم یکی از همون محاربه ها پیامبر اعلان کرد که خداوند کسی را دوست می‌دارد و او الله را دوست می‌دارد. فردا با بیرق در دست او میتون، فرداش در دست حضرت علی دادن. همه آگاه شد که الله حتی دوستش می‌دارد.
ҳамира бародарон ҳамун қавм ҳукми ба куфр доданд, гуфтанд али кофире. чӣ гунае ки имрӯз бародарон ин пӯшида нест. шумо дар интернетҳо дидистед ягон мусулмон дигар дар рӯи олам айдасти ин тоифаҳоз мондагӣ нест. ҳози амино ҳам дар даври ҳози мо қарор доранд. ҳама кофир, ҳама муртад, ҳама мушрик, ҳама мунофиқ. фақат ҳамон одамои алоҳидае ки ба номи книятҳо гузоштан хушонда ба номи абу марям, абу умар, абу суҳайл, абу муҳаммади маданӣ, абу қавр, абу даҷҷол, абу ҳимор, ҳазор як ном мондан худошон. лекин рӯи олам ҳукми ба куфр медиҳад. бародар, як чиз фаромӯш накунед. ақидаи аҳли суннат, дар анҷом додани гуноҳи кабира инсон ҳукми ба куфр намедиҳад. мо вақте агар гуноҳи кабираам ки кунам, бибин шарт дорад, мо лам ястаҳиллаҳа, замони ҳалолш нашуморум, ҳукми ба куфр дода наметавонем. чаро Абизари Ғафориро бародари азиз пайғамбар вақте пайғамбар гуфт ки касе ла илоҳа иллаллоҳ бигӯяд, бо ҳамин калима дунёро падруд бигӯяд, дохили ҷаннат мешавад. Абизари Ғифориро бин чӣ савол дод? ва ин зано ва ин сарақа, агар дуздӣ кунаву зино кунад чӣ? пайғамбар ва ин зано ва ин сарақа, зино ҳам кунад, дуздӣ ҳам кунад, ҳамин калима ҷаннат мебараш. барои зинои кардагиш, барои дуздӣ кардагиш пеши Аллоҳ ҷавоб мегӯяд. ва ин муртакиби гуноҳи кабира шудааст. лекин ба анҷом додани гуноҳи кабира ақидаи аҳли суннат, бародарон, одам ҳукми ба куфр намедиҳад. ё ай куҷои ҳаққа доранд ки рӯи олама ҳукми ба куфр медиҳад. барои ҳамин бародарои азиз ва гиромӣ, аз мо ҳам чанд бародартон ихтиёр доред, дар ҷонтон ҷабр накунед. пайғамбар ҳадиси муборак шуд, аз хуруҷи инҳо моро огоҳ кардагие. ин гап ягон бигемитад гапе нест, ягон чизи сохта нест ки бигени мардакай пеши худаш гуфтааст. бибин дар рости ино пайғамбар чӣ мегӯяд? мегӯяд яқтулуна аҳлал ислом ва ядаъуна аҳлал авсон. ино мусалмонҳоро мекушанд, лекин ғайри мусалмонҳода кор надоранд. ҳазрати Абдуллоҳ бачаи ҳазрати Умар бародарон дар Саҳиҳ Бухорӣ мегзарад, мегӯяд ки оёти назалат алал куффор фаҷаалуҳо алал муъминин. ино чунон тоифае ҳастанд ки оятҳое ки дар шаъни кофирон омадааст, ӯро мегӯяд дар шаъни мусалмонҳо нисбат медиҳанд. шумо ҳамёзи кофиргӯиҳоро дар интернет дидесед? дар Тоҷикистони мо ку ҳеч ка намонда дигар, дар болои рӯи ҳама кресда, рӯи ҳамада крест задагӣ, як крестсуд, муртад, мушрик, мунофиқ, фалон мегӯи ҳукм ё мегӯи намояндаи худо дар рӯи замин ай. охир гапи тира ман бовар кунед, қад як инами пашми пом намедонам, ту ки чӣ? мисол дар рости худо, дар рости дигар олимое ки мо дорем дар Тоҷикистон, ин қадар солҳои дароз бечора бо тарсу бо ваҳм мардуме қа тарбия кардан, таълим кардан, имрӯз ай назари ё ягон таё мусалмон нест. барои ҳамин мо дар ақида бародарои азиз ва гиромӣ хеле аз онҳо фарқ мекунем, ақидаҳо хеле фарқ мекунанд. мақсади ман ҳамин бародарон ки аз доираи мазҳаби имом Абу Ҳанифа раҳматуллоҳи алайҳ ки ақидаи аҳли суннат аст, касе ки ки аст нафаре ки бигӯяд ки пайравои мазҳаби Абу Ҳанифа мусалмон нест, ё ки аст нафаре ки бигӯяд Абу Ҳанифа мақсад ақидаш ақидаи ботил буд ё ақидаш ақидаи мисол хато буд. ки амира ҳақ дора бигӯяд? куҷо дар ин далелу ҳуҷҷат? зин лиҳоз бародарои азиз ва гиромӣ, инҷа мақсади инҳо моро бародаро ақидаи дуруст омӯхта нест. мо ақидаи дуруста дорем, алҳамдулиллаҳи раббил оламин. мо ягон ақидаи ботил надорем. замонҳои мо дар бораи ширк, дар бораи бидъат, дар бораи хурофот то ҳозира суҳбат мекардем ки ё ягон таи абуо дар ягон гуру қавр набуданд ки ино тахмин мо қариб 20 сол 25 сол пеш ин масъаларо гап мезадем.
برای همین برادران من همچی یک برادر شما از شما فقط خواهشم همین برادران داده نشید، یکی مبادایی که مثال فریفته نشید و مثال در جان خودتان جبر نکنید، هم در دینتان هم در جان خطر نیاورید. ما الحمدلله در شان مردم تاجیکی ما ای بیکی من برادر عزیز مقصد یا شیعه شم یا یکان گروه های تحریری شم یا اخوانی شم یا سلفی شم یا تکفیری شم یا چیزی شم، در شان مردم تاجیکی ما این چیزا ای بی برادر عزیز، زیرا ما پشت به پشت هزارها سال الحمدلله که از دایره مذهبمون خدای مهربان عبادت. ما وقتی مذهب میگم برادران شما یک ذره شکلی که مذهب گفتگی من قرآن حدیث است. مذهب ابو حنیفه همه سرشار حدیث قرآن است. هر مسئله از بخی گپ زن ابو حنیفه را میریم به ادرسش، راست ما را به دلیل قرآن میبره یا به دلیل کتاب حدیث میبره. ابو حنیفه کی پیش خودش مقصد استدلال میکنه و استنباط میکنه و یا عقیده را برای ما تعلیم میکنه، ای پیش خودش اونا حق نداشتن. روی اونا همه شایرو قرآن حدیث است. در برابر این برادر عزیز یکدیگراتون دوست بدارید، احترام کنید، یکدیگراتون تعظیم داملا گفتن، یکدیگراتون قدردانی کنید، در حق یکدیگر بدبین نباش، در حق یکدیگر هر خیلی نقدشهای ناشایست نکش.